أنت نور الله فجرا، جئت بعد العسر يسرا، ربنا أعلاك قدرا يا إمام الأنبياء. أنت في الوجدان حي، أنت للعينين ضي، أنت عند الحوض ري، أنت هاد وصفي يا حبيبي يا محمد. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت
وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرض العمر لكي لا يعلم من بعد علم شيئا صدق الله Okay, Shukran, Alhamdulillah, Nirana Karangajan Zoye, Atwe Karanaka, Alhamdulillah, Atala Isha, Atwe Karanai Sisse, Al-Bizala Lona, Fumad Ampera Janima. Oko Gamina Kwana Karana, Mwaslana Wule, Ale Fanani, Nam. Amina Kwana Karana, Mwaslana Wule, Abdul Majid, Wajrago. Abdul Majid, Wajrago. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كافها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العزم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرة وهب لي من لدنك وليا شكرا رما ألف سلام رما كرام أداما amna kurana kurana mɔgɔ sabanan ɲini osman kone a'udhu billahi minash shaitanir rajim فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمله
قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا شكرا التكبير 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 قرآن القرآن مهنانا أنا لطا سليمان جاكتي سليمان جاكتي سليمان جاكتي بولا مني سليمان جاكتي بأس القرآن غرون ليا أغل قرآن دامنا أفنى بكلاسي للو عربو لا بكلاسي للو فرانسي لا تكبير الله أكبر تكبير الله أكبر ثم تكبير الله أكبر أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم سأل سائل بعذاب واقع للكافرين ليس له دافع من الله ذي المعارج من تكلم وبسط الكلام حتى يفهم لا بأس بالتكرار والإعادة ففيه للمخاطب الإفادة وصوتك اغضض لا تكن صخابا وحاذر التعير والسبابة ولا تعود كثرة الكلام فإنه يجر للآثام لا تنطقا بلفظة بذيئة فإنها لأهلها مسيئة إن الكرام الكاتبين حولنا يسجلون قولنا وفعلنا يسجلون قولنا وفعلنا يسجلون قولنا إن شاء الله en bon état, deux autres en construction,
Mon école a en son sein un petit marché, un terrain de sport et des toilettes. Nos salles de classe sont propres. Concernant nos matières à l'école, nous étudions le français, les mathématiques et l'arabe. Dans mon école, on enseigne bien. Les maîtres sont gentils. Ils sont serviables et aimables. Nous les élèves, nous nous aimons et nous respectons tout le monde. Mon école répond aux principaux et critères de l'homologation. Programme et valeurs du système éducatif ivoirien. Maîtrise de la langue française. Néanmoins, mon école a des besoins. L'école a besoin de tables bancs. Quand nous nous asseyons trop à table banc, nos tableaux sont dégradés. Une couche de peinture nous fera du bien. Les chaises et tables des maîtres sont en nombre insuffisant. Nous demandons aux personnes de bonne volonté de nous venir en aide. Pour les années à venir, nous voulons demander le soutien de nos parents en fourniture scolaire, car beaucoup d'entre nous n'ont pas eu de cahiers de leçons, des livres et autres matériels identiques à l'année écoulée. Je vous remercie. Attaque-nous. J'ose croire que la doléance de l'élève sera... J'ose croire que la doléance de l'élève sera effective. Parce que la personnalité, sinon le grand homme qui est en face de nous, a déjà pris note. Parce que depuis lors, il a son stylo en main. Je pense que les notes étant prises, il ne va pas tarder à répondre. Sur ce, on continue la cérémonie. Je vous remercie. Allah Akbar. Donc, on peut aussi c'est un homme français qui a un homme reflant là-bas. Alors, prenez le SMD, là, Inch'Allah, passez maintenant. Inch'Allah, bonne chance. Et je crois que tu as déjà réussi à ton examen. Amen. Donc, Chouaïf Sangaré. Chouaïf Sangaré a demandé sur le pupitre. Maman, il s'en a la tête, il est prêt, il est prêt, il est prêt. Maman, il s'en a la tête, il est prêt, il est prêt, il est prêt, il est prêt. Il est prêt, il est prêt. Bonjour, Sangaré. Chers parents, amis et invités. Je m'appelle Sangaré Chouaïf. J'ai 13 ans. Je suis élève en classe de CM2. Je fréquente à l'EPC Darul Quran wal Hadith. Je viens conjuguer le verbe aller épiler au patin de l'indicatif. Premièrement, aller au présent. Je vais, tu vas, il ou elle a son repas. Nous allons, vous allez. Il ou elle au pluriel Dieu. Imparfait. J'allais. Tu allais. Il ou elle a semblé à l'aise. Nous allions. Vous alliez. Il ou elle au pluriel à l'aise. Foutu. Jure. Tu iras. Il ou elle ira. Nous irons. Vous irez. Il ou elle au pluriel iront. Passé simple. J'allais. Tu allas. Il ou elle au sommet alla. Nous allons. Vous allâtes. Il ou elle au pluriel allait. Il est. Présent. Je pile. Tu piles. Il ou elle au sommet tout. Nous pilons. Vous pilez, il ou elle au pluriel pile. Et parfum. Je pilais, tu pilais, il ou elle a sanglé pilait. Nous pilions, vous piliez, il ou elle au pluriel pilait. Foutu. Je pilerai, tu pileras,
إلى الأسامبلي سيورا نو بيليرون vous pillerez et elle aussi elle pillera parce que je pille tu pillas et elle assemblée pilla nous pillamos vous pillatos et elle aussi elle pillera attaquez ثم التكبير التكبير الله اكبر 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 La Kazana, Inch'Allah. Ainsi, nous allons continuer. Inch'Allah. Alhamdulillah, au tout le monde, Amina Timnana, Karangadin Flaye, Monsieur Denkele, Anit Denkele, Oloblana, Hadissa, Ma Hadissa, Kanye, Inch'Allah, Ta'ala. Damanini, Suleiman Sako, Suleiman Sako, Bokotum Bayo, Bokotum Bayo, et Bodo Sako la Baye. السلام عليكم ورحمة الله وبركاته يا سيدي وعليكم السلام ورحمة الله وبركاته يا سيدتي سيدي فوقي سيدتي ملك الرقم من أجلك سيدي أرون أنت رجل فلا مستوك ربك أما يبلا كاراك إبرانك جوز جلاني كاراك لا كاراك رجم لامنا تنتم لو كاراك رولا سيدتي نبي كاراك لا كاراك رولا كاراك رولا بوري لكم مدرسة دار القرآن والحديث سيوى دوكنا سيدي سيدتي
القرآن في أما وبركة سكيدا وكا بريمي وتغلقو مسلمي وتغلقو وتغلقو بباري سيدنا تصور سنعني بباري ولا وبركة سكيدا وجمال بباري وفي سيداتي بباري لات سكيدا وكا في أما وبركة سكيدا وكا وتغلقو مسلمي سيدنا تصور شئنا حديث على سيداتي هاد سلام الله فلا مغم مقوى فيه مغم مغم قد سوا كمنا سنة دوزي سيدنا كسان قنا دانا حديث الله فلا مغم مقوى فيه سيداتي هاد سلام الله فلا مغم مقوى فيه مغم مغم قد سوا كمنا سنة دوزي سيدنا كسان قنا دانا لا سيداتي نا كارو لا مو بلا مو باتو سرنا ليا لا كا غوبي سيدي كلا لا راج ساج مالي تيمي باي رالا نا بني مواني لا بول لا ترومي اي حرام دي سيداتي هو اج سابي اغنا كا وجاو اسر بباري غنو سيداتي هو اج ساو نا قال رسول الله صلى الله عليه وسلم أنا كيما كوني مان كيسي باي إياكم وتقول على النساء هاي فرد نام بسوغا بنا فقال رجل من الأنصار يا نقوم أبو مدن قولا يا رسول الله يا لك كيما أفرعيت الأبوة كيما لأني مغايا ترغلا قال كيما كو الحمر نمغايا ترغي الموت تاقى سيما نوه سيد شكرا ملا قدولا سيدة دين كيلا قدولا انتو تغا عمي تغا ترغت ما بريد سيدة سيدة ديانة بكرة وكرة لاملوكو ساتة بكونا بيلو فمبروها سيدة كرانا حزيسة قوبة قال رسول الله صلى الله عليه وسلم لا أن يوصن في رأس أحدكم بمقياد من حديد خير له من أن يمس مرأة لا تيل له سيدنا كرام ما كان وليني وفاتي تبا قام يكون قاسا إلى المصوف ويتبع لمي ملاك تقايا سيداتي الله أكبر جاوين أفاتي بغاتي شما كنا على سيدي مصوف ما تقرأ المصوف والبلا تقايا أفانا فاو أي تنصر في كيفا بلالات من طويل سيناد يوسف تنصر نعم يوسف لو رجلات تنصر من قدره فبدا وضيئا كالنجوم تألقا وتمثل القرآن في أخلاقه وفعاله فيه الفؤاد تعلقا وتلاه في جنح الدجى متدبرا والدمع من بين الجفون ترقرقا هذه صفات الحافظين كتابه حقا فكن بصفاتهم متخلقا يا حافظ القرآن رتل آيه فالكل أنصت للتلاوة مطرقا يا حافظ القرآن لست بحافظ حتى تكون لما حفظت مطبقا ماذا يفيدك أن تسمى حافظا الحمد لله الحمد لله أسامين فولا كان يدين برو برما برما لوني نفتنيا دينيو يسرالا أيكا مين فو أيكا فو تمسي أكا يدين ما يما فو تمسي كانا أفوني كامينا على مترو داما أمين المترو فنا تالا دي على برا نغاني على مكلا أمين إن شاء الله أمنا كنتن موداي أوكي إن شاء الله تعالى وقت مني كوفي أمنا تمني مغمية ولوبنا كي
تفسير كلاوي انا الله سبحانه وتعالى قرانا با قران يفاني ان شاء الله يوم البرمي امنا يني عبد الله عبد امنا يني على حج جكي على حج جكي علي عيسى تراوري ايا جكي عيسى تراوري انا امنا يني ولو مغفاه انا قرانا تفسير اه تو قرانا تفسير قرانا هذا كتاب الله أعذب منهل أنعم به من مورد من استق أعوذ بالله من الشيطان الرجيم متعنين على تقبش نتعنين ترمش ننقلب ربطين بسم الله الرحمن الرحيم نقرا تفسيرين دمنا الله سبحانه وتعالى تقول براكم مسان يجنى انما لابن في مسان يكيامان نما كرقرين في يوني ابن بيلا جنب دوسر مسان انما لانغالارا انما كرقرين بك ابلاقا جنسين ووي يسو ناس لما عبد الدنيا لا أقسم بيوم القيامة موالو كافر لما ونقام تيمان قال لبال لنامي كياما لي ولا أقسم بيوم أنمان أنيلا نماتي جاكين باي فان ما تقول لا أيام تقول إنسان وعلى النجمة عظاما يا جاري والجلال وقلت سكا عم قول فرنوك عم بانكو سكا سكول مويوا بلا قادرين على أن نزوي بنانا نعم تي عالم سكا سكول فرنوك عم بانكو سكا سكول مويوا بل يريد الإنسان ليفجو أماما أكمتري المجمة أنينا يسأل أيان يوم القيامة فإذا برق البصر ونمنا لن يوكسنا أنا فيها وقصف القمر وجمع الشمس والقمر أني سيران كارو أنك فلي نورا تحليه يقول الإنسان يومئذ عين المقر قلو يا جاري وقفو قريراتو لا وزر قل يرتين لنا نسمى ليرتين إلى ربك يومئذ المستقر أشعتني أريد أن تجيب على تعالى لنا ينبع الإنسان يومئذ لما قدم وأخر قل له لا أجمع جمع كبير أفنى إذا من قرى قبير إذا بقرى المولى أن يقرى جبه بل الإنسان ولا نفسه بصيرا أكمتوي بلا جنة يرلون نينو راكا بلان ماكا يكيرلو واني فان نو راكا بلجو كا يكيرلو نينو راكا شيني كا يكيرلو نينو راكا جيركا يكيرلو نتين لي فروسا يكيرلو واني تين لي فروسا يكيرلو ولو ألقى معاذيرا اللي كيلا يوفايتنا تامي لنا لا تحرك به لسانك لتعجل به وردو كيلي نرى مهم عن القرآن تقران إسائل ترى قرآن تقران إن علينا فإذا قرأناه فاتبع قرآنا ثم إن علينا بيانا شكرا الحمد لله أيها من جلسة أمامنا، قرآن كلام نعم موي منا لك، قرآن كلام تلاقيه، تفسير قرآن بارادينته، وكا قرآن تفسير، ألا تفسير تونا يا أونية، أنو أتلا كمكروج ما داما، ألا بروكروج ما داما، إن شاء الله ما الحمد لله، أودني بقى. أما تفسير كلام مغفلنا أولي. ويقول لي أنا أفضل أنا مش منامي. أو أيقوني أي سيكا بايلانا كامو منانا فلا كشافايا أيقنا مش منامي لا صوان وطلع جنما. ألبسالا مش منامي لغاية بلا جنما. أمين. أمينة جاكتي. ومحمد طلب علي. ومنانا تفسير كتبوني كلمة أفضل كلمة أفضل إن شاء الله تعالى. أما من فهم من يتجو أنا فتاه من فهم من أيدنا جاء تبارك يا كرم وجدنا
ye pesu ko bas ne ne ta playa ni wori tili ma abe bi la pa pe ko na kon bi sala pe sa ba ma mo shikra se atuni ni ko to gar na war da de no ma أعوذ بالله من الشيطان الرجيم. متى عنيرا لا تكبر شيطان تنعت تنبر ما شيطان بيان كرلا بفين. بسم الله الرحمن الرحيم. متى نمني ما سبحان الله سبحانه وتعالى تغفر كما ما سام كان الدنيا نما ربانشي ما سام كان كيما نما تركانشي. Dunia kuna pele jemi tosro masaka nema langadara kanema kreke meka blaka josimoni Miso nasa meyama kutu dunia Iza salamu fatorat Mana nani saule chuchila kakarkar Wa iza lkawakimu tasarat Anip mana nalulu papa wina karkar katempe وإذا البغار فجرت ألف لنا بجف بابا ونفرق نوكا بجف التلي وإذا القبور بحضرت ألف لنا لجنس لبنا كقبر كراسونا علمت نفس ما قدمت وأخرت نوكو قولوا من عدم أدبنا لامي فامي تكابرانيا لمي مامي تكابرانيا يا أيها الإنسان ما غرك بربك الكريم نفو ألو أتم أتم كل كيف مرسك بيك سيبالا باتوما الذي خلقك فتواك فعدلك ما سم كي تاك تنشولا كي تاك يقوم مريك ناجي كي سينايري في أي سورة ما شاء ركبك أكي تاك تنشولا تنشولا كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون شكرا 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 ألف سلام نفدام الله نفدام أكرم أنينا وهاي تبي نقول في التفسير كلام بنا أعوذ بالله من الشيطان الرجيم on va continuer avec un slameur qui va venir faire les éloges de son établissement نعم bon أملا تبي ني ني يسوس ولد Shuruti mbafaya. Anna tuyole sisent. Amrapele ayub. يا طالب العلم خذ من نظم قصيدة يا طالب العلم لأبي عمر محمد بن حسين الرياشي يا طالب العلم خذ من نظمي الدررا واسمع لنصحي وانقل عني الخبر ما دمت تطلب هذا العلم مجتهدا فاخشع ولا تكك الحمد لله الحمد لله الذي فضل نبينا محمدا صلى الله عليه وسلم على جميع الرسل والأنبياء فضله على الخلائق كلهم ثم جعله إمام الأئمة وقدوة للأنام والله لم أرى في قلب الرحمن شيئا أثمن منه فجملة النبي صلى الله عليه وسلم جملة مفيدة فاعلة تامة لا علة فيها عباد الله صلوا ليطرب لوجه النبي المصطفى صلى الله عليه وسلم يا نبي الله يا رسول الله يا حبيب الله هذه قصيدة لك يا سيد العالمين فهل في مذهب بين العالمين من أين عبده من أين عبده والحديث قطن والشيخ يكسر والكلام كلام من أين عبده في مديه محمد لا الشيء ينصفه ولا الأقلام يا سيد الثقلين يا نور الهدى ماذا أقول تكون للأقلام
ماذا نقول عن الحبيب المجتبى في وصفه تتكسر الأقلام؟ لو يعرفون محمدا وكسوله حتفوا له ولا أسلم الإعلام. صلى عليك الله يا خير الورى ما مرت الساعات والأيام. لك يا رسول الله سلك محبة لا تنتهي أبدا ولن تتغير. لك يا رسول الله منا نصرة بالفعل والأقوال أما يفطر. صلى عليه الله في ملكوته ما قال عبد في الصلاة أكبر. صلى عليه الله في ملكوته ما آكب الليل النهار وأدبر. صلى الله عليه وعلى آله وأصحابه وكل من سلك مسلكهم إلى يوم الدين. والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. شكرا لك. نراك سما امنا انا موضوع كونتيني يعني امي موضوع كونتيني انا نينا كو انا مغامين سوليسيتي كو باري على كالندري سي شارجي الى كالندري بريمون كي شارجي مي سي فا فور دات بريزون بامي نو. Alors, on va continuer la cérémonie, mais on va quand même prendre la tâche et prendre quelques mots avec notre tout puissant parrain. Et c'est bien avoir la location du parrain. Amena Yakoma Dari, qui est représentant, Mimbe, conseiller vice-scolaire, Monsieur Diadio. Monsieur Diadio, s'il vous plaît, pour votre allocution. شكرا لكم شكرا لكم من شغاف القلب نشكركم. شكرا لكم من شغاف القلب نشكركم. معلمينا فأنتم خير ما كلامك الثمار اليانعة. فاختر من الألفاظ كل نافعة. قل التي للسامعين أحسن. إن اللسان كالسلاح يطعن. وراعي قدر عقل من تكلم. وبسط الكلام حتى يفهم. لا بأس بالتكرار والإعادة. ففيه للمخاطب الإفادة. الصلاة والسلام على رسول الله. سماحة المستشار الفني للوزارة الأستاذ الباحث للمعهد فليس وفود كويني. فضيلة الإمام يحيى صنوبو من إسيا. فضيلة المحاضر دكتور دنبيا سيكو من مدينة مان. الآباء والأمهات، أيها الحفل الكريم، صلاة مني مدير مدرسة دار القرآن والحديث، لأعرض ما رسخ في قلبي من الشكر والتقدير لمجيئكم في هذه الحفلة الميمونة. أنا في غاية السرور والبهجة للقائكم. فأقول لكم شكرا والله أسأل أن يزودكم خيرا وأن يختم لنا هذه المناسبة بالخير والسعادة. Monsieur le conseiller technique du ministère de la fonction publique, enseignant chercheur à l'Institut national polytechnique Félix Houphouët-Boigny, UNPHD. Parrain de notre cérémonie, docteur Ibrahim Lokou. Monsieur le conférencier, docteur Mbiya Sekou, depuis Nantes. Imam Sanogo Yamia, dédicacé par les élèves sortants de première CM2. Honorables invités, en vos rangs, grade et qualité, nous vous adressons la cordiale bienvenue. Je prends la parole à ma qualité de directeur de cette cérémonie
vous traduire, nécessaire remerciement pour avoir accepté de prendre une part active par votre présence à la reçue de cette cérémonie. Je suis ému par la présence de nos hôtes et à nos côtés pour magnifier leur engagement quotidien pour l'éducation nationale ainsi que la vie sociale. Je vous remercie du fond du cœur et que la cérémonie soit belle sous la protection divine. Amen. أمين أفضل يمكنك أن تكون هناك إن شاء الله تعالى يعني أن أفضل بكما أن أكون يمكنك بكما أمي فريقا بلان يفر ميوكا أنتمي وسيقولا وفنغالا وميريالا أني أوري فاسقولا أمالا تري جعلا بروكا بلان أسيقنا على موتلا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. أنا جو ديريكتور دو ليتابليسمون بروفيسيونيل دارو بوان عزيز با سالو لو باين. Nous allons ici recevoir monsieur le conseiller vice-scolaire représentant l'IEP, monsieur Diadio et monsieur Toumia Mustapha. Monsieur le parrain, conseiller technique du ministre de l'Éducation et du ministre de la Fonction publique, autant pour moi, enseignant-chercheur, docteur Ibrahim Loko, parrain de cette cérémonie, monsieur le conférencier, monsieur le PCO, président du comité d'organisation, monsieur le directeur de l'EPC, Daouro Touran Wal-Hadis de Saïwa Social, chers guides religieux, mesdames et messieurs les enseignants de la dite école, mesdames et messieurs les parents des élèves, honorables invités en vos rangs qualités et grades distingués, ce jour est un grand jour qui nous réunit en cette fin d'année scolaire, effectuée avec abnégation et dévouement pour honorer, célébrer, féliciter, encourager et motiver nos enfants, les apprenants, à l'issue de ce dur labeur accompli durant des mois, bravant toutes les difficultés, voire obstacle afin d'arriver à bon port. Oui, la douleur de nos jours, l'importance et les avantages de l'école, reconnus comme la clé de la vie, par source d'acquisition des rudiments nécessaires qui conduisent vers l'insertion sociale. Je vais parler, entre autres, du savoir, du savoir-être, du savoir-faire et du savoir-faire-faire pour la vie active et professionnelle. Intervenant au nom de monsieur l'inspecteur, premier responsable de l'éducation préscolaire primaire de Saïwa, j'ai nommé Nukou Yao, que je représente à cette cérémonie, je voudrais chaleureusement féliciter les enfants, mais surtout et particulièrement les enseignants, les encadreurs et formateurs pédagogues qui œuvrent sans cesse avec vivacité et combativité pour la réussite d'une génération future cadre du pays, notre cher Côte d'Ivoire, dont le creuset est l'excellence. Il est à rappeler avec insistance que la particularité de cette école qui nous reçoit est pour la circonstance et la dualité franco-arabe, deux vertus réconciliées qui débouchent sur la bonne moralité,
La bonne éducation gage une cohésion sociale très solide. C'est pourquoi il faut reconnaître les efforts et le travail abattus par les acteurs les plus méritants. Je voudrais passer le mot leur exprimer ma gratitude et mes remerciements tout en leur souhaitant bon vent, bonne fête de paix et bonne suite de programme. Que la fête soit belle, que Dieu nous couvre de toute sa grâce. Merci et merci à tous et à tous. Je vous remercie. Nous vous remercions. Attaquez! Sommes attaqués! Voilà, on l'a cédé dit quand on invite quelqu'un à une cérémonie. Et quand on lui a traité le titre de parrain, il est comme un père pour nous. Alors, le parrain, il faut qu'on sache qui il est. J'ai dit tantôt, son calendrier est très chargé. Le parrain est l'actuel conseiller technique du ministère de la fonction publique. Il est ingénieur, chercheur à l'UNPHB, lauréat de plusieurs prix nationaux et internationaux. Il fait la fierté de la Côte d'Ivoire en termes de l'administration. Il capitalise plus que 25 ans d'expérience en tant que haut cadre, dirigeant et acteur majeur du processus de transformation de l'administration ivoirienne. Ainsi, étant donné que c'est une très grande personnalité, nous n'allons pas la recevoir comme ça, nous allons devoir recevoir notre hôte du jour avec l'hymne national, la Biganaise. Sur ce, je vous remercie. La Biganaise. Salut au terre de l'espérance, pays de l'hospitalité.
هذه النشيدة مهداة لإخوتي وأخواتي الخريجين والخريجات بمدرسة دار القرآن والحديث لتحفيظ القرآن الكريم. مع القرآن، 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 مع
إبراهيم دورا أتيني في دين إدراما لنا بوركالك من يومك ألا لونا قالوا دو إما كنغلنا دو إما كنغلنا أرتي كنتا قالوا دو قفة أرتي انتكالا المساني كما نتعامل على قبلونا دون أمبتا سين نفي أمبتا سين كان أدوغا المثال أمبتا سنورو قطمة فيه مرافة جمالو أمبتا ديوكوني كتاسي إلى اللومة أمبتا سين كان جمال سيلواتي كتا أمبتا مسيبا أمبتا فرينونا وسمين جرامبا كتا أولانا ناس يوروبا نبي إسي عالمية نعلم ما كسيتي من جورا تجي بندنا لا أكا بوركيل تريد بلاسين من نما جورا توسا غفولي باني توني تلقوتا دي جورا بسي سيدي كرمودو ما كابلاك كرطان بنا فايتا دي وستازنا نتون كدا بوركيل نعم ما أنا أفواكيل ale ta la dia ye timina woloka kunya don ale kolo fimi bono loji le nana ne kwe era ko ye mo kwe ifa ifa ke ifa o kwe o nema de si fa makaburu bono ifa ifa de ma te ifa o kwe nema de se a makaburu bono alama la ni ara da odula ne Jawara fo ka baraka dɔ kalan yɔrɔ la ka sabati dɔn kɔnɔ Ala m'o kara. Ko ni suusu ka kɛ yan, Jawara bɛ ne wele k'a yira ko ne de b'a kɔrɔkɛ pilasi la. Kɔrɔkɛ de tun bɛ kalanso min kunna yan, kɔrɔkɛ de tun bɛ misiri na seli la. Dɔnku ko kama a bɛ ne wele ka na a dɛmɛ o baara kɛli la. Hali ni ma kuma, hali ni ma foyi kɛ. A bɛ bɛna ka na sigi a ko bɛ kɛ ɲɛna sɔrɔko kama ale tun ma kalan kɛ o waati la a tun ka dɔn ka bɛ waati min fɔ la a tun tɛ se ka kalan kɛ nka alhamdulilayi a kɛra mɔɔ si ka ne ye an b'a fo ka barika dɔ sigi la ala m'o kɛra ka barika dɔ kalanyɔrɔ la ala m'o kɛra. Randin le faudu mi kolara nani. Ande do kene mi tin nani fe mi bina na kofe. A baraka de ni bela ka bin la alamo ka. Ani tramo ter ko mara ka bo ko to bo te kule ka koe. Bo koe ko bale. Mon ba te pi po kana tu na vi kola. Ebe fe de amati de mes colons à ma vie mais ce que la paix au c'est qu'elle figure la vie m'a dit et c'est de faire la ronde m'a dit et d'un par ici d'un solam mola kamot tola mon m'a dit et d'un y a la paix pour moi ma m'a dit ni ce qui était très bas au papa et pas voulé avec le cas une bout mais qu'à tola mola et c'est ma fils il ne sera pas il y a ce qui m'a ale bɛ wa ne le sela k'a miiri a kɔnɔ ko n bɛna n den tɔ la fa ka sara n bɛna fɔ o du tɔ la fa ka sara donc an nana ka na o barika le bila ne kumana k'a daminɛ ni n ye ne fana n ta foli ye denmisɛnw ye k'a bɛɛ ta k'a la mudiru kanyɔrɔ mudiru ma mudiru kan ani cɛkɔrɔba min bɛ yan nin tɛ ko fitinin ye o. Nous avons même nous faire le bal à bord du toit la nuit là pour sortir à la rue ici là donc à cara poi anne ne fait plus avoir au sein là je ne crois pas tomber ici là là pour pas payer tout pour n'a pas payer vous êtes pas ma que les moyens là les ayons fait ma pas payer à tomber na tio ko mais bon ni vous m'avez ça va bien donc on a là les cas et mi ou le dia ayez dia quand l'on est ndenge kumana sisan ni ye ne den de ye ndɔmuso den de
أي نقول يا كاي فاي على موكلا أي
مدامنا لكون جوائز في الجوزة ايش كمان ابو يا بيك جوزة في الجنة بيجنا بيانا فاسوني جوائز في الموكا انا كم فامي بويلا على نالا جلا افاكا ابنا كيبا نبيا نفاكا وليبا نبيك ابو ماكا نتنشا اني غير ربي الجوزة كان فاسوني على موكا أنا أقول لك أن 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 وحده لا شريك له فيما نثر وطوى واشهد ان نبينا ومعلمنا محمدا عبده ورسوله ارسله وعود العلا قد زوى فسقاه ماء المجاهده حتى ارتوى وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم تسليما فالمجد يبدا من محمد سامخا وبوجهه ينهار كل نهار والعدل لو تلقاه شخصا ناطقا لوجسه في هيكل المختار لو صور الشرف الرفيع بهيكل لرعيته في هيكل المختار نفديك بالارواح يا علم الهدى نفديك بالارواح والاعمال نفديك بالارواح في زمن الصبا نفديك من دكا الى دكار هو فجرنا هو نورنا هو ذكرنا في البطر والخطار صلى عليك الله يا علم الهدى وترنمت الورقاء بالأشعار صلى عليك الله ما سطع الديا وترددت ذكراه بالأقطار يقول الله عز وجل في كتابه العزيز فعلى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله الحمد لله ويقول النبي المصطفى صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين أو كما قال الحبيب المصطفى صلى الله عليه وسلم أمي الله تعالى تلو أمي الله تعالى فرقنا أمي ألفو أمي ألا ولما دو سانتيني أني دوتيني الله تعالى ميانتا عمبل ما أرسلمو كان بلا جنين كسلماي اما ني الله تعالى كان فضل سلمايا كان عرب وك اما ني الله تعالى ذي الجلال والاكرام ام دو بركه ما مناني وهي ساي وهي يا ربي كاك هل دو يا عرب وك كاك بركه دو يا عرب وك كاك نما دو يا عرب وك الله تعالى مي بركه دو ما كان مدينه لا يا ربي انسك يرو كسب باتي دو اكو عرب وك لا انما دو اكو عرب وك لا ام كلام سو كما كلام سو بركه عرب وك لا كلام سو سبع دي عرب وك لا انا لو با مو بي أنا
أمي الله تعالى تنور من تنورنا أدم ذني سينا كيمري دورا تنوري كوكلو ما أي دورا تنوري ما كو ما أي ولكوسوني كحمد الله لقرانا قنو أبينا كرلا أبينا شكمانا أكرم الله مو لقرانا كرنا وباكرني حكري كمري على يقول شغل لا أمر ما أستمر على الله تعالى كتابه لجين كاتيتي كتابه بكر لباي كواك كاتيتي كتابه بكر سماتي كتابوني أكرني مني بعد لا يلا أمتى أكرم الله لا مني بعد كاتاشي قرانا نقول على قرانا قول كتاب أنزلنا ليتقوا آياتي وليتذكر أولو الألباب كتابه لا القرآن كتابه من نور كفو أبارك كفو أخيرا كفو سمعت قرآن قرآن لوني ما أمم أكلي سلا فيما رشاشي ما قرآن قرآن ولو مو سلا كمل قرآن قرآن وما هو ركوع السبوع أبي قرآن لوني جمعة سبلا جام فيما قرآن جام جام بعد لا كم كاني قديم أتون صفة الموصوف بالقدم الله تعالى مسحوره يشوف من أتين مسحوره القرآن فينا يشوف ليه لا قرآن توني الله تعالى ديا يرا قرآن قرآن ne allahu taala ne be jondo suwati nga manuma ula kabo na manuma ula kabo chide ula kabo ala manuma ula kabo cha ula kabo muso ula ne ala be kurana ni sebe ni loni ka famu ula ne ton fatula ne ton sara o di baru kono sari wa kono isi ya kono frakina kono ameriki wal mamaka wal mamadina ala ko ne ala lebe loni ba ura mplase moshiti ura mplase la ne ala lebe loni ba usuwati ka dobla dobla siya الله أكبر. ألا ثم أوردنا الكتاب الذي أصدقينا. ألا كوشوا من وشوا بك. دي الله تلك لنا كوكا كبا. يا تمين ما سوى بفو تمين سان. تمين مرمنا نقفة عن ساري قفة. لو يبا مرمنا نوشوا زينا كبا على بولو. الله أكبر. أكا تيجو لن يكيب تمي كو لن يبا أجمع. أما تيجو لن يكيب تمي كو أنت أجمع. أما المو. هيا كاتي أدم أدين بني. مهيا ميكاتي أدم أدين يكاتي هيا بكا.
كافوكا يا عالم الدولة كان هناك العلم الخرافي أنا ما لكم نسي كافوكا جاتم لجونا إلا فزانا منو نافو كما كانا لجونا كل أماكا ما أدفو تين يمي حديث وما كتاشي هذا هو العلم الخرافي وكلوني أنا بوي أنا نبلا إلى العلم المنطقي فلسفو منا كان أدوني ينمي ما ونانا كان أدوني بلاولا وقالوني ننسي الحكمة ونالوني ننسي الكاسي الإلهية ومنونا تايا الميتافيزيكية ومنونا تمدين تايا أنا نقول عمني ناسسا العلم التجريبي فأبوكا لبلا جنين فاشي تقول عمني كونسسا نلوني كلاناني تفين عمتين من ياما ويقص الله تعالى كفوانا وجي أنا جرام محمد صلى الله عليه وسلم ورن يبقى تقومنا أسلم لأعقوكانا من قرآن يقول أعقوكان مولا وبي أعقو لك أكاني حرف براتر سمانية وعشرون حرفا وحرف مواني سيني كما ربنا أقول قرآن قرآن أعقو تعالو ألف لام ميم نون كاف ها يا عين صاد كولوك يقولون يمونون تكت جلدو أعقو كما قرآن قرآن هنا uka prona ya mechoro mina uka lo kaba ko fumane me asrani meta mi ana ya kakanu ala do le kaba ko de manto ngene ala ya kaba ko mija arabu manto ya arabu ka uka arabu ka ra une kati arabu me se kafuma explique choko mina kamba ura ate se explique ya de koka tiri ole ko so arabu ka ya ko le ko kam wa wa lindo kali matu aruba imra'atun aruf wa naqatun aruba uruban atraba seni mbeye ni awa wa lindo koka tiri arabu kan ya bora wodela na allah taala ya arabu wa ya tekile na se arabu kan ka arabu kana amano ni loni degere sabana allah taala na bora na ki arabu nya lo bora na o se ka demati na bora na ye loni ni est ce ala so na kwa da made no be ala kira muhammadu kawa sallallahu alaihi wasallam la ala maso ala jibril ke wasita ya ali muhammadu sallallahu alaihi wasallam ne ma tu so na muhammadu te kan ka ni fe وتبنا فوق على ذلك كل إيمانك كبوا يرفع صلى الله عليه وسلم ولا تخطه بيمينك إذا لم تراب المبتلون ما مدري كذا تصور لك فوق كان جرامين فه وتبنا فوقك إني ولا سيرا كقولا بنيوتة على كلام من سيرا نيجا لو يواتي لنا نانا وتبت أبويا من بواجي لكنا قالوا إنما يعلمه بشر alako aibogo chemine ala kira kanan wewe te arabu kame kambara mole na bete kuera arabu kana lisanu na arajani wa hadha lisanu na arabiju mubin kwa nato na nakami na wewe arabu kane ya hivyo na lori ndo kara asila nime kani na ikaka mbole kala amba limo ame teka seyo mino ame teka ira kuranami ila kila ala kira wa sallallahu alayhi wa sallam asili nime lori nika wa lori mina sikini maka wa kuranami hafu pundi mitigilana mopeme mitira kwana kwana kati ala kirama meke minana ala kira kwa sallallahu alayhi wa sallam uka mopeme mitira ala kirama kwa ibara uka nge ikra abisi ya bika lezi ikhalak kalanyo masatola masami kita khalakale insana min alak ayy anu madenda kapo jira ambana mfauka haja kwa ambe bijimilo ikra wa rabbuka al-akram kanyo ima kube kuyo suzula allahu ta'ala lebe kuyo jiki ya be kuyo jima الذي علم بالقلم كذلك كان كان من يمي ولا بتكيني اتكينا كو بلا جني علم الانسان ما لم يعلم كذلك كان من يمي كما ولا بني انا ما جاي يقول اي جميل ولا كنا نقرأ على العلم لن ما اعرف اي وقال تعرف الشمع فلنا اما اذا تعرف فلا هو بس سبتا لن ما هو يا العلم هو معرفة الأمر على الوجه الحقيقة الذي عليه معرفة حقيقية جازمة ولي تقول له نعم أن يغيطوا يا من الأكسر ماذا تفوصي لنكو فين نوالي من الكوفة إذا كنت بكي لدي نعم أن تستغل دوك بكي بوسنك نعم بناك شيما ولي تقول له نعم أن يغيطوا يا معرفة حقيقية أتوا يا هيرا جازمة إلا نما فورا إلا نما كوبسي كاكي شيئيك يكيني يالي na ile ya la mitala uteka loni ile ule kuso tofe ya kajazi muka loni taarifuye loni mazo ukoji al-ilmu huwa maa alamtahu wa lam yunazika fihi ahad fa innazaka fihi ahadun wa tarakta maa alamtahu fa kaannaka lam taalamu na fa lakun loni ule yefeye ile ya kamika
إلا لما نقول سيكا فلتالا موشي فنا ميبويكا لنينيكا